السلام عليكم. كم سلام جار خويا. خويا. وشلون؟ لاباس بخير. جلال انا ام خويا اليوم جيناكم سبيسيالمون باش نتستيو لو جو هذا تاعكم وي مرحبا بكم يسميوه الجيبر هكذا الجيبر لعبه الرعب في الجزائر اللعبه الاولى تما حنا جينا نشوفوها ونكتشفوها من نسيوها جلال جو بونس با تخلع تبعتها في لاباج ولا شفت عندك ايدي عليها ولا مازال شفت كالكو ايماج هكذايا مي جو بونس ما انا ماذا بيا نتستيها شغل ندخل معليش انت قلت لي ما تخلعش بصح دوك حنايا كي جيت لعندنا مادام جيت عندنا دوك تدخل وتشوفها اسكو تخلع اسكو لا لا يعني ماذا بيا لو كان تفهمني لي راك باش هكذا او موا كي ندخل نعرف واش ندير باسكو بدات الحاله تظلام بدا الخوف بدا كتهات دوك نفهمك عندنا لي بلاك هادو مالك تشوف فيهم لي سيت سوكور هادي هادي وهادي ستوب تسمى كي تكون تمشي لداخل باركور كي تلاقى بهادو لي بلاك ما لازمش تجوز من تم لازم نحفظهم هادو وي هادو ما لازم تحفظهم باسكو هادو هما اللي ما لازمش تجوز منهم Comme c'est un jeu d'horreur, donc on a des règles. Qui m'a les jeux, on a des règles. Donc, l'âge. Donc, l'âge minimum, c'est 13 ans. Donc, les enfants, t'as 10 ans, 8 ans, donc, qui m'a dit que c'est un jeu pour adultes. Sinon, les ont des maladies cardiaques ou la claustrophobie, ils ne peuvent pas entrer. حكيت لي بزاف على الجيبر هادي ياك حاب تخلعني واقيلا ولا انا ماذا بيا ندخل دوك انت واش رايك ندخل وحدي ولا نستنى ان جروب يدخل لا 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 لازم تدخل مع جروب ما تقدرش تدخل وحدك على زعما كاين كاين الخلع بزاف بصح نحمل انا نشد ما فيهاش صح شوف لنا جروب وخلينا ماشي مشكل دوك لونسي لك جروب عليكوت عليكوت ابعت لي جروب Le temps de le jeu, dans le bâtiment, environ 40 minutes, 40 dégâts. 40 dégâts, gap parcours. Donc, il faut découvrir des scènes, il faut le bâtiment, 40 dégâts, il faut que tu fasses les plaques à deux, mais je ne sais pas si tu as besoin de ça. C'est ça. La deuxième, toujours en groupe. Ok, tu veux le faire. Toujours, je vais le faire. واللي يخاف ولا اللي تخاف تقول انا خوافه سينو لاكتور ماشي حيحبس لا سمحتي اسمع هذه الكلمه اوكي احفظوها مليح شفاو عليها دكتور انت دي مرات لنا ما فيك تيين اوكي وي جوز لازم اول ما ندخل لا لا هكذا قلت لي مانيش خوف دوك نشوفو On évite tout ce qui est malade cardiaque, tout ce qui est claustrophobe. Parce que le jeu fait des scènes où il y a l'ambiance de l'horreur. Les téléphones portables interdits, non? Donc, pour garder le secret à le jeu. C'est un parcours, donc quand on a le parcours, on est suivi le parcours. بعد ما تعرفنا على القوانين بقات لنا لابراتيك ماذا بكم الى عندكم قلبكم صحيح وطلعوا شويه الادرينالين تبعونا هكا باش يروح لكم الخوف والستريس او جي بي رايت سنه تبع هيا تبع Donc les clients rayhin yedkhlo f le jeu hadaya rayhin découvrir ou des scènes had les scènes c'est des scènes d'horreur les acteurs hado ma rayhin ylabou on nqdrou nqoulo des pièces théâtrales مسرح نقولوا حنا سي جو تياتر فيفون وين رايحين لي كليون يتلاقاو مع دي زاكتور يتلاقاو ويعيشوا معاهم اللحظه هذيك لو مومون هذوك راح يعيشوه يعني راح لي زاكتور هذوك يعني راح يمثلوا بطريقه فوالا قويه فوالا جوغ راك تشوف ان فيلم دورور مي هي اون فري ماكس تشوف ان فري راك عايش في لو فيلم هذايا Toi, ouvre ta bouche, ouvre CD. Non, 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 j'ai transformé. Viens.
يا جديد فيت فيت توس ساعتي توس فيت علي علي توس جيش لا ماي فيت والله من فيت علي توس الادرينالين هاي طلع هذا وين بدينا اكو تشوفوا شويه خلع مازال باركور طويل يلا تبعوا Le thème infection, c'est des zombies. C'est des zombies qui ont un virus. Un virus qui a gagné l'humanité. Donc, ou là, ou des zombies. Donc, on a un docteur, un professeur, pardon, dans le bâtiment. Il a aussi l'antidote, en quelque sorte. Donc, il a dit qu'il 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 a vivant. Donc, il a dit qu'il a dit le bâtiment, il a découvert le virus, le thème infection. Tu m'as dit making a noise. There's blood all over me in my hand. You have to face another time. You have to save your friend before Gigi comes. Go! Faster! Faster than not! Come! Faster! Go! Généralement, c'est des clients qui viennent à chaque fois. Chaque fois qu'ils voient un thème, ils reviennent à l'eau. Parce que le thème est bon, ils sortent toujours satisfaits, donc ils aiment découvrir le thème un autre. Donc, alhamdoulilah, chaque thème de rohi est bon. Quand je ne peux pas dire que le thème est vraiment bon, alors que l'autre est bon, non. Il y a un peu. Voilà. Tout le monde a la phobie, comme je disais, il y a un peu de mal, mais il y a un peu de clones, mais l'autre. Maladie, voilà, exactement. Donc, tout le monde a la phobie, tout le monde a la chose qu'il a la peur. أوفا خلاص الباركور هذا تقول فيلم مرعب بغانا دوكا نسقسيو اللي كانوا معانا واش كانوا يحسوا بون هاي سارة معانا قولي لي سارة كيفاش كنتي تحسي لداخل ما كانش احساس خوف نقول لك باش كيفاش لازم تسييها لازم فري تسييها باش تقدر تعرف شوية بزاف نكذب عليك قولي لي لانسان اللي خلعاتك هذيك لاسان تاع كي يدير لي بوندو ويحطني ويغلق على يدي وكلش ما تشوفش واش صار تسمع غير الصوت ونديري صح ونديري غير صح بعد ما شفنا الراي تاع ساره نروحوا نشوفوا احمد دار حاله لداخل مسكين خاف ودار صوالح انا سقسيوه ونشوف احمد اعطينا راي بون مع الاول كنت خايف شويه مي شغل مع انا عجبني هذا واش عجبني شغل الكونسيبت هذا اللي في لاجيري جون ما كنتش نسنى في هذا C'est un grand plaisir qui participe à le jeu. Ou l'autre, qui a dit que la première fois que tu participes à ce jeu.
قلبي منا المهم يعطيك الصحه احمد بارك الله فيك وبصحتكم دونك الجي بير سي سي ان نوفو سبيكتاكل فيفون نقول لهم جميع واحد مازال ما جاش وسيا الجي بير مرحبا بكم رانا نفتحوا شوفوا في لاباج فيسبوك ولا انستغرام باش تعرفوا لي زوفير باسكو الجي بير جينيرالمون تحل لي ويكاند مي تبعونا في لي ريزو سوسيو تاعنا باش تعرفوا لي دات دوفيرتور اروحوا ديكوفريو دي سونساسيون فورت الجي بير كانت تجربة ممتازة يوم طاقم الوزير ديزاد دخل لهنايا وشاف عدة تجارب فيها أنا مدى بيا تعودوا تشوفوها ولا تعودوا تسيوها هكذا طلعوا شوية الأدرينالين ويروح لكم شوية الخوف أنا مبقى لي غير نقول لكم تبقوا على خير نتلاقوا في عدد جديد الأسبوع المقبل سلام